بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 17 جمادی الثانی، 31 دسمبر، 18 پوہ دی تاریخ۔ ݙینہوار ہے آݙت دی، یعنی اتوار، سنڈے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ویڈیو دا تھمب نیل ݙیکھ گھدا ہوسے کہ آخری ویڈیو ہے۔ اے ڳالھ میں تہاکوں آخر ݙسیساں۔ اوں کنے پہلے میں او لوک جیڑھے ساݙے کٹھے اٹھدے ہن، ٻہندے ہن، کھاندے ہن، پیندے ہن، اساں انہاں تے ڈیپینڈ کریندے ہاسے۔ بارہا اساں انہاں کنوں ہیلپ کیتی ہے، او آئن، اساں انہاں the help کیتی ہے۔ دوست ہن، سڄݨ ہن، بھرا ہن، رشتہ دار ہن۔ او اساکوں چھوڑ کرائیں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ پہنچ ڳئن، سچی دے اتے چڑھ ڳئن مار کرائیں۔ آؤ، انہاں دے واسطے دعا منگدوں، تساں آمین آکھسو۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے، میݙے رشتہ دار، سڄݨ، دوست جیڑھے ایں دنیا دے اتوں گزار ڳئن، اللہ تبارک و تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے کوتاہیں کنوں صرف نظر کرے اور آمدݨ امان ݙیوے۔ آمین یا رب العالمین۔ اوندے بعد گزارش کراں کہ زندگی کیا ہے؟ زندگی اے سانس اندر چھکے وے، اینکوں ٻاہر کڈھ سڳدو یا نہیں وے کڈھ سڳدے، کوئی پتہ کائنی۔ اے ویڈیو کمپلیٹ تھیندی ہے، اے ویڈیو ایڈٹ تھی سڳدی ہے، اے ویڈیو تساں تک پہنچ سڳدی ہے، یا سٹینڈ دے اتے لڳا ہویا اے کیمرہ کوئی ٻیا آن بند کریندے، کوئی پتہ کائنی۔ ٻال سکول دے وچ پڑھدے پئن، او جیڑھی کتاباں پڑھدن، جیڑھا سبجیکٹ پڑھدن، سال دے بعد انہاں کنوں امتحان گھدا ویندا ہے۔ انہاں کوں ڈیٹ شیٹ ݙے ݙتی ویندی ہے کہ بابا فلانی تاریخ کوں فلانے سبجیکٹ the paper ہوسے وے، ولا ہک ݙینہہ چھٹی ہوسے وے، ولا اڳلے ݙینہہ فلانے سبجیکٹ the paper ہوسے وے۔ اے لائف ہک قسم the class ہے۔ لیکن کوئی پتہ کائنی، تہاکوں 10 سال دی عمر وچ امتحان اڳوں ڄل کے ݙیوݨا پوندے، 20 سال دی عمر وچ ڄل کے ݙیوݨا پوندے، 60 سال دے تھیندو یا مٹھاؤں 100 سال ہی گزار گھندو، امتحان ݙیوݨے ڄل۔ اور اے واحد امتحان ہے جیندے وچ آوݨ والے سوال تہاکوں پہلے کنوں ݙسا ݙتے ڳئن۔ ٻالیں کوں امتحان the date sheet دے وچ تاریخ ݙسا ݙتی ویندی ہے پیپر دی، فلانے سبجیکٹ the paper فلانے ݙینہہ ہوسی، ݙسا ݙتا ویندے۔ اوندے وچ پچھا کیا ویسی، اے نہیں ݙسایا ویندا۔ تساں الحمدللہ آکھو کہ تساں جیڑھا اڳوں ڄل کے امتحان ݙیوݨے، اوندے وچ جو سوال کیتے ویسن، او تہاکوں پہلے ݙسا ݙتے ڳئن، تفصیل نال ݙسا ݙتے ڳئن۔ مثال دے طور دے اتے، کیا تہاکوں اے کائنی ݙسایا ڳیا کہ تساں کنوں قبر دے وچ من دینک، ما ربک پچھا ویسی؟ پچھا ویسی نا؟ اچھا، اوندے بعد اے کائنی ݙسایا ڳیا کہ مر ونڄݨ دے بعد سب کنے پہلا سوال جیڑھا ہوسی، او نماز دے متعلق ہوسی۔ ایویں ساݙے دین مبین نے جیڑھیاں ممنوعات ساکوں ݙس ݙتن، اے کم کرݨے، اے کم نہیں کرݨا۔ تے جیڑھا کم نیوے کیتا، ہیندا ڄل کریں جواب ݙیوݨے۔ اساں ایں سال دے اختتام دے اتے اپݨا احتساب کرݨا ہے۔ اساکوں بخوبی پتہ ہے پیا، اساں کتھاں زیادتی کر رہے ہوں، اساں کیا غلط کر رہے ہوں۔ دنیا دے سامݨے نہیں سے منیندے، قسماں چیندوں، قرآن چیندوں، پتوں ݙیندوں، لیکن اتھاں ڄل کریں تے کشل لکا کے نہ سڳسوں۔ اور اتھاں لکاوݨ پاسیبل ہی کائنی وے۔ لہذا اڄ کنوں اپݨا احتساب شروع کر ݙیو۔ جیڑھیاں غلطیاں تھین، جیڑھیاں کوتاہیاں تھین، صدق دل نال اللہ تبارک و تعالیٰ کنے انہاں دی معافی چا منگو۔ ولا او غلطیاں دہراوݨ دی کوشش نہ کرو۔ کہیں ویلے وی موت آ ونڄے، اڳوں ڄل کے ولا امتحان ݙیوݨے جیڑھا، اوندے وچ فیل نہ تھئے کھڑے ہوں۔ اوندے وچ کھلے نہ کھندے کھڑے ہوں۔ ٻی اے ڳالھ ہے کہ سویرے نواں سال لڳ ویسی، لیکن میں تہاکوں مبارکباد کائنا ݙیساں۔ اس واسطے کہ بینگ اے مسلم، اساݙا اسلامی جیڑھا سال ہے، او شروع تھیندے یکم محرم کوں۔ اوں ݙینہوار جیندا ہویم تے انشاءاللہ تہاکوں مبارکباد ݙیساں۔ بے شک عیسوی سال کوں اساں اپݨی لائف دے وچ اڈاپٹ کیتا ہویا ہے، ٹھیک ہے، ساکوں ایندے تے کوئی اعتراض کائنی، لیکن میں اے سمجھداں کہ کینجھے بے وقوف لوگ ہن جیڑھے اڄ شام کوں ہیپی نیو ایئر دیاں محافل منعقد کریسن۔ اوندے وچ اچی اچی آواز دے میوزک چلسن، جسم تھرکسن، مختصر کپڑیاں دے وچ رقص تھیسن، شراب ہوسی، شباب ہوسی، پتہ نہیں کیا کیا ہوسی۔ 365 ݙینہوار زندگی دے مک ونڄݨ دے اتے جشن مناوݨ آلیاں کوں ڳالھا نہ آکھسوں، ٻیا کیا آکھسوں؟ اے اساݙی اتھاں قبر بݨی پئی ہے، اوندے وچ ڄل کے سمݨے، اے ہک اٹل حقیقت ہے۔ موت ہک اٹل حقیقت ہے، اوندے بعد قبر وی اللہ کرے نصیب تھی پووے، ہوندے وچ ڄل کے سمݨے۔ اساں ڈے بائی ڈے، Month by month, year by year قریب تھیندے پیوں اپݨی قبر دے۔ ایویں ہک ݙینہہ قدم اٹھیندے، اٹھیندے، اٹھیندے ہوں قبر دے وچ ونڄ پوسوں۔ اتھوں دے اسباب، اتھوں دی تیاری کیا ہے، اے اساں آپ بہتر سمجھ سڳدوں۔ کرݨا ہی ساکوں آپ کوں ہے۔ اتھاں کہیں ٻئے دی کوئی چیز ساݙے کم کائنی آوݨی۔ نویں سال دا بہترین جیڑھا عمل ہے، او ایہو ہے کہ اپݨا پچھلے سال دا احتساب کرو۔ غور دے نال تنہائی اچ ٻہہ کریں سوچو کہ میں کیا غلط کر آیا ہم، کیا ٹھیک کر آیا ہم۔ جیڑھا غلط کر آیا ہم، اونکوں ولا نہیں کرݨا، جیڑھا ٹھیک کر آیا ہم، اونکوں جاری رکھݨا ہے، تاکہ اساں مر کریں جیڑھا اڳوں ایگزام ڄلدے ہونے، امتحان ڄلدے ہونے، اوندے وچ اساں چنڳے نمبریں اچ پاس تھی ونڄوں، ذلت و رسوائی کنے بچ ونڄوں۔ اتھاں اساں پھیریاں گھیریاں مار کریں، اے بھی دلیل ݙے، او بھی دلیل ݙے، یار ایں ہویا تے ایں کیویں ہویا، ایں تے میں نہ کیتا ہا، او فلانا ہا، او ٻا، اتھاں اے کتے پھیریاں ساریاں چلدیاں، اتھاں کائنا چلسن۔ اتھاں ساݙے ہتھ ہلیسن، اتھاں ساݙی زبان ہلیسی، اتھاں ساݙیاں اکھیں ݙسیسن، اتھاں ساݙے پیر ݙسیسن، سارے اعضا ٻولیندے کھڑے ہوسن، تساں ݙسو تے بھاویں لکاؤ۔ لہذا ہوں امتحان دی تیاری اڄ کنے شروع کر ݙیو۔ ٻی ہک میں معذرت کرݨی ہے تساں ساریاں دے نال۔ میں ہک فیملی دے چینل کوں پروموٹ کرݨ واسطے تہاکوں ریکویسٹ کیتی ہے۔ تساں انہاں تے بہت اچھا رسپانس ݙتے، کوئی شک کائنی۔ میں کل شکریہ ادا کیتا ہا۔ لیکن کل میں ہک ویڈیو ݙیہدا پیا ہم یوٹیوب دے اتے۔ اوں یوٹیوبر نے میݙا کلپ لائے جیندے وچ میں آہدا پیا ہم کہ ایں چینل کوں سپورٹ کرو۔ ولا بہت اچھا انداز اپݨا ہے میکوں ݙساوݨ دا کہ تساں کہیں کوں سپورٹ the آہدے پیو۔ انہیں دے چند شارٹس ہن جیڑھے انہیں دے چینل دے اتے لڳے کھڑن، جیڑھے میں پہلے کائنی ݙٹھے ہن۔ میکوں ݙیکھ کریں شرمندگی محسوس تھئی ہے کہ میں کینجھے لوگیں دا یا کینجھے چینل the promotion دا آکھ کھڑاں۔ میݙا اوں چینل نال کوئی رابطہ کائنی، لہذا میں انہاں کوں ٻئے کہیں طریقے نال آکھ نہیں سڳدا۔ ہیں واسطے ویڈیو دے تھرو پیغام ݙیندا پیاں کہ میکوں شرمندہ نہ کرو۔ میں اپݨے دوستیں کوں، سبسکرائبرز کوں تہاݙے چینل دے اتے بھیڄے تے او اے نہ سمجھن کہ ممتاز طارق کیہو جیہاں بندہ ہے یار، کینجھے چینل دا جیندے اتے ایسیاں ایسیاں ویڈیو لڳیاں کھڑن، پروموشن کریندا ٻیٹھے۔ یقین کرو، میں شرمندگی ایں ویلے تک محسوس کریندا کھڑاں اور ویڈیو دے تھرو تہاکوں پیغام ݙیندا پیاں کہ میکوں شرمندگی کنے بچاؤ۔ جیڑھیاں جیڑھیاں قابل اعتراض ویڈیوز ہن، انہیں کوں اپݨے چینل توں ہٹا ݙیو۔ میں ولا ہک دفعہ تہاݙی پروموشن کر رہساں ایں خوشی دے وچ۔ انشاءاللہ جیڑھیاں او ویڈیوز ہن، انہاں دا جیڑھا واچ ٹائم ہے، او میݙے ذمے تھی ڳیا۔ لیکن ایسا کوئی مٹیریل تہاݙے چینل اتے نہیں ہووݨا چاہیدا جیندے نال کم از کم میں اپݨے اندر شرمندہ رہ ونڄاں۔ میکوں ہک سبسکرائبر نے واٹس ایپ دے اتے وی اے ڳالھ کیتی ہے کہ سئیں تساں انہاں دے چینل کوں ݙٹھا ہا پہلے ونڄ کے؟ میں اوکوں ایمانداری نال ݙسایا کہ یار میں کائنی ݙٹھا، ݙٹھا وی کائنا ہم۔ ریزن کیا بݨے؟ میں انہاں دی اوہا ویڈیو اتفاقاً ونڄ کے ݙٹھی ہے، جیندے وچ او بخوشی ویلا منڈا کوں ملݨ ویندے پئن کہ ساݙی پروموشن تھی ویسی، اور رستے دے وچ جیڑھے ویلے او ڳئن، انہاں کوں فون آئے کہ میں 30,000 گھنساں تے ولا تہاکوں ملساں، نہ تے نہ ملساں۔ میں ہرٹ تھیاں، میکوں تکلیف پہنچی ہے۔ انہیں دے خواب کھنڈدے ہوئے ݙیکھ کریں تکلیف میکوں پہنچی ہے۔ صرف اوں چیز کوں ݙیکھ کریں میں تساں ساریاں کوں ریکویسٹ کیتی ہے۔ اور انہیں چیزیں دے سامݨے آوݨ دے بعد رات میں انہاں دے چینل دا تھوڑا جیہاں جائزہ گھدم، واقعی کجھ ایسیاں چیزاں ہن جیڑھیاں میکوں شرم ݙیویندیاں پیاں ہن کہ یار خدا دا خوف کر، کیا کریندا پئیں۔ میکوں امید ہے اے لوگ چینل والے جیڑھے وی ہن، اے ایندے اتے ذرا نظر ثانی کریسن اور میکوں شرمندگی کنے بچا گھنسن۔ ہݨ چھیکڑ دے وچ ویڈیو آخری ہے، ویڈیو آخری ہے۔ کیوں آخری ہے؟ کت واسطے آخری ہے؟ تسیں پریشان تھی ڳئے ہوسو، مونجھے تھی ڳئے ہوسو، مایوس تھی ڳئے ہوسو۔ تہاݙی ساݙی ہک جڑت ہے، تہاݙی ساݙی ہک محبت ہے، تہاکوں اساکوں ہک ٻئے دی جیڑھی عادت بݨ ڳئی ہے۔ یار، میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ اے 2023 دی آخری ویڈیو ہے۔ کل ہوسی 2024، ولا ملسوں 2024 دے وچ۔ اے 2023 دا سال ہے جیڑھا، اے اوندی آخری ویڈیو ہے۔ تساں سارے رل مل کریں دعا کریجو کہ آوݨ والا سال انسانیں دے واسطے باعث برکت ہووے۔ جیڑھیاں جیڑھیاں مصیبتاں، مشکلات 2023 دے وچ لوگیں ݙٹھن، ہݨ انہیں کنے اللہ انہیں کوں چھٹکارا ݙیوے۔ تساں آکھو آمین، اور ویڈیو کوں لائک کر گھنو، وکھری ڳالھ چینل کوں سبسکرائب کر گھنو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں 2024 دے وچ، یعنی ہک سال دے بعد، کل ولا وکھری ڳالھ دے نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔